أنا دو مستحاتي تسي كمي جيرة نعين بيني دو مسكو سغني أي كلون يوم كابتن كلهم سرعتنياتات سلازي إتياف تكال أفتي ناي حبار تقبرو دومس ناي موسى يصبوي مالتي إذن قناع يكون المخنياتو اندحردا نسخاد نتا تكال تسرح الله زلها تتوهبا أقول قلت صفوفن بملو بقعت كان بملو كألات كان اندحردا أتخوينو نعاقا اتا تكال دومس كتوسخال كازاي المخنيات እንታይ ኣሎ ስለዚ እቲ ቀንድን ኣገዳስን ንሕና ክንገብሮ ዘለና ብስትራቴጂ ሲስተም ዘለዎ ምስቶም ወሃብቲ ሰራሕተኛታትና ምስ ዝግበኦ ሰብ ግዜ ፈሊና ቆፀራ ጌርና ዘራረብ ክንክእል ኣለና ማለት እዩ ኣነ ንኣብነት ናይ ደሞዝ ምውሳኽ ካብ ረቡዕ ዘሎ ምክንያቱ ካብ ረቡዕ ሓሙስ ዝበዝሐ ግዜ ኣብ ሓሙስ እዮም ዝርራብ ዝገብር ወይ ዓርቢ ስለምንታይ ከምኡ ይገብር ከዓ ምክንያቱ ቀዳመ ሰንበት ዕረፍቲ ይመጽ